سنڌ پرائيويٽ اسڪول ايسوسيئيشن طرفان لياري مان 65 شاگردياڻين جو وفد 8 ڏينهن جي ٽريننگ سيشن لاء اسلام آباد روانو ٿي ويو. ان موقعي تي director private schools Rafia Mallah Sindh T V news سان ڳالهائيندي چيو ته لياري جي پٽ تي پيل علائقن جا ٻارڙا سکڻ لاء اسلام آباد وڃن پيا، جن جو مقصد کين بهتر سکيا ڏيارڻ لاء آهي. اسان سڀ ٻارڙن کي هڪڙو ايپريشيئيٽ ڪرڻ آيا آهيون ۽ والدين کي موٽيويٽ ڪرڻ آيا آهيون ته سنڌ جيڪو صوبو آ اسان جو صوفين جي سرزمين آ ۽ هميشه کان اڳيان رهيو آ هر هڪڙي مثبت ايڪٽيوٽي ۾ جيڪا معاشري جي لاء سٺي هجي ته هي ٻار سکڻ جي لاء اسلام آباد پيا وڃن ۽ لياري جي ان علائقي مان جنهن کي ماڻهو سمجهندا آهن ته ڏاڍو پوئتي پيل آ. پاڪستان پرائيويٽ اسڪول ايسوسيئيشن جي چيئرمين پرويز هارون جو چوڻ هو ته ڪرونا سبب 2 سال اسڪول بند هئا جنهن ڪري اهڙي سرگرمي جي ضرورت هئي جن ڪري 65 شاگردياڻين کي ٽريننگ لاء انور ڀٽي جي نگراني ۾ اسلام آباد موڪليو ويو آهي. يهان سي 65 بچيان لياري سي روز ايجوڪيشنل سوسائٽي ڪي انور علي ڀٽي صاحب ليڪر جا رهي هين اور ماشاء الله جو ڪو ڪريڪولر ايڪٽيوٽيز جو اسڪولون سي ختم هوتي جا رهي ٿي اور ڪووڊ ڪي دوران گذشته 2 سال سي اسڪول بند ٿي اور اس قسم ڪي ايڪٽيوٽيز ڪي ضرورت ٿي. ان موقعي تي انور ڀٽي چيو ته لياري جي روز ايجوڪيشن سوسائٽي تقريبن 30 ورهين کان شاگردن جي تعليم لاء ڪم ڪري پئي. هر سال ڇوڪرن ۽ ڇوڪرين لاء اسڪائوٽ ڪئمپ لڳايا ويندا آهن. لياري جو هي روز ايجوڪيشنل سوسائٽي جيڪا آهي اها تقريبن 30 سال کان وٺي پنهنجو تعليمي حوالي سان ڪم ڪري رهي آهي. اسان جي هر سال سليبس ۾ اهو شامل آهي ته اسان سيپٽمبر ۾ بوائز کي اسڪائوٽنگ ڪئمپ ڪرائيندا آهيون. ان موقعي تي شاگردياڻين خوشي جو اظهار ڪندي چيو ته هڪ بهترين پليٽ فارم آهي، ان جهڙي پليٽ فارم بابت ڪڏهن نه ٻڌو. بهت زياده ايڪسائٽمينٽ هي، يي ايڪ ايسا پليٽ فارم هي هم ني ڪهين پر ڀي نهين سنا ٿا، يي فرسٽ پليٽ فارم هي همارا اپنا اسڪول همارا پليٽ فارم هي جو همين اس طرح ڪي پرووائيڊ ڪرتا هي بهت زياده تو مطلب هم بهت زياده ايڪسائٽيڊ هين، هم اس سي پهلي ڀي جا چڪي هين اور هماري خواهش هوتي هي ڪي هم هر بار جائين. فرسٽ ٽائيم جا رهي هون يهان پر روز ايجوڪيشن ڪي طرف سي جا رهي هم. اور يه ميرا فرسٽ ٽرپ هي اور مين بهت زياده ايڪسائٽيڊ هون اور همين وهان پر بهت ساري لرننگ ڪرني هي ديکتي هين وهان ڪيا هوتا هي. مين بهت خوش هون هم پهلي مرتبه جا رهي هين اسڪاؤٽ پر اور مجهي بهت خوشي هو رهي هي. بلڪل يه نهين فيل هوتا ڪه هم فيملي سي دور جا رهي هين همين ايسي لگتا هي ڪه هم اپني فيملي ڪي ساٿ جا رهي هين هماري اپني فيملي هي هماري سر همين پيرنٽس ڪي طرح ٽريٽ ڪرتي هين هماري جو ميم هي سينئر ميم وو همين ايسي لگتا هي هماري مدر هي. فرسٽ ٽائيم جا رهي هون اسلام آباد اور هم بهت انجواء ڪرينگي وهان پي بهت ساري همين ٽريننگ پي ٽيز وغيره ڪروائي جائينگي بهت مزا آئيگا. آپ يقين ڪرينگي آج جو مين يه بات ڪر رهي هون يه مين صرف اسڪائوٽنگ ڪي وجه سي ڪر رهي هون ڪيونڪه مجهي مائيڪ ڪا فوبيا ٿا ليڪن اسڪائوٽنگ مين آني ڪي بعد ٽريننگز ليني ڪي بعد آج مين اس مقام پي هون ڪي مين آج پاڪستان نيشنل ليول ڪي ڊبيٽر هون. ڪئميرا مين ارسلان احمد سان گڏ Waheed Mangrio, Sindh T V news, Karachi.